أن سطرنا وأعنا حفظنا قبلنا إليه أشفق علينا وعطفنا وكافنا إلى ذي الساعة هو أيضا فتسأل أن يحفظنا في هذا اليوم المقدس كل أيام حياتنا بكل سلام انجلي فانتو كراتور اكشايس بنوتي روسي بيكساستي يا لا
God of all grace, who called us to his eternal glory by Christ Jesus, after you have suffered a while, perfect, establish, strengthen, and settle you. To him be the Lord and the dominion forever and ever. Amen. By Silvanus, our faithful brother, as I consider him, I have written to you briefly, exhorting and testifying that this is the true grace of God in which you stand. She who was in Babylon, elect together with you, greets you, and so does Mark my son. Greet one another with a kiss of love. Peace to you all who are in Christ Jesus. Do not love the world nor things that are in the world. The world shall pass away and all its desires. But you, those who love, shall love. Thank you.
بسم الله وليدنا الروح القدس الإله الواحد أمين. اليوم الثالث من شهر آب المبارك أحسن الله استقباله وأعاده علينا وعليكم وأنتم في هدوء وإطمئنان مغفور الخطايا والأثام من قبل مراحم الرب التي ترحمني وترحمكم يا أبائي وإخوتي أمين. في هذا اليوم من سنة 822 ميلادية تنيح الأب الطاهر الأب الشماعون الثاني 51 من بابوات الكرازة المقصية، وكان هذا القديس من أهالي إسكندرية ابنا لأبوين مسيحيين أرثوذكسيين من أكابر المدينة، وقد رضى علما الإيمان من صغر وتأدب بعلوم الكنيسة واختار لنفسه سيرة الرهبنة، فقصد جبل شهيد وترحب في قلاية سلف الأنبا يعقوب البطريرك ومكث عنده عدة سنوات أضمق فيها جسمه بالنسك الطويل والتعبد الكثير. ولما قدم الأنبا مرقس الثاني بطريركا طلبه من أبيه الروحي الأنبا يعقوب لما علم عنه من السيرة الصالحة والتدبير الحسن، فمكث عنده إلى أن تنيح. ولما قدم الأنبا يعقوب أبوه الروحي بطريركا جعله أيضا عنده وكان ينتفع به كثيرا. ولما تنيح الأنبا يعقوب أجمع رأي الأسقف والكهنة والمشايخ بالاتحاد الروحاني على تقدمة هذا الأب لما رأوه فيه مدة إقامته عند الأبوين المذكورين من التقوى والإيمان الصحيح، فمسكوه وقيدوه ورسموه بطريركا، فصار السيرة الملائكية المرضية للرب. وشاء الله أن ينيحه فلم يقم على الكرسي سوى 5 أشهر ونصف، وتنيح بسلام صلاته تكون معنا أمين. وفيه أيضا استشهد القديس يوحنا الجندي من بلدة مشروبة، بركة صلاته تكون معنا ولربنا المجد دائما أبديا أمين. Oh.
Father and Son and
spirit from God. Amen. Today, my beloveds, we are gathering to celebrate the joy Joe is having in heaven. We meet on the 40 days commemoration to confirm that our beloved is in heaven, like the Lord when he ascended on the 40 days. We believe now the spirit carried by the angels immediately, but now I can tell you a message from joy, a message of joy from Joe. Excuse me, because his name is Joy, so I think I'm confused between Joe and Joy. He is telling us, open your eyes. You are looking down, you are looking to the dust, because you deal with each with one another on a physical existence only. But if you open your eyes and look up, I want to tell you how joyful he is. Everybody knows that in the Old Testament, death was a punishment. But in the New Testament, in the book of Revelation, we see something amazing. In the book of Revelation, he's telling, write, blessed are those who died in the Lord. It reminds us with the Sermon on the Mount, like, blessed the poor in spirit, blessed. So now he's telling, blessed who are in died. First time to hear that. Why? This is a question. Why? Why there is a blessing for the person who departs? The first thing that St. Paul answered, it is a gain. Why? Everybody is having a body, and this body put him on a trial period where he is struggling between good and bad, righteous and evil. But when you take off this body and you are as a spirit in heaven, you enjoy a lot of things. The first thing that you start eternity where there is no death after that. Everybody have hope here. We do projects, we do things, we try to get things done. But one day or another, no matter how long we will live, we are going to leave it. But in heaven, this is eternity. The word eternity means there is no end. It starts, doesn't end. Job is telling us now, I am on the bosom of Abraham, Isaac, and Jacob. And I tried to know the joy of being on the bosom of Abraham, Isaac, and Jacob. I found somebody just give us a hint, which is Lazarus. Lazarus the poor. He was enjoying this relation. While the rich man, he was desperate for a drop of water. So, there is joy there. Not only that, the Lord promised them that they will be on his right hand. And the Lord promised them that he will bring them back with him on the second coming. So you can keep going with this kind of things. If you look up and imagine Joe today with the Holy Virgin Mary, with the saints, and in a kind of peace and joy, I think the only message he want to send us is to be ready to go there and to be in a good shape. Because no matter how long we live here, we are going to live here. If we look to the people who departed in peace, we see how joyful they were. St. Paul, he had a big mission. He carried Christianity to all Asia Minor, to Europe, while when he started to get more attached to heaven, he had a desire to depart and to leave this. So, in commemorating beloved people departed, it is a good thing to think through a few points. The first thing is their joy in heaven. They are much better. And if we love them, we will love them to be joyful. This is the first thing. And number two is to know that the fact of the resurrection will put us all together again. No matter how long we will live here, we will depart and we will be all together. علشان كده احنا لما نجتمع النهاردة في تذكار انسان محبوب لنا كده, صدقوني فعلا الانسان ما بقاش جواه احساس بالحزن,
بل بالعكس جواه احساس بالسلام واحساس بيقول له السماء دي فيها ايه، يا ريت الناس دي تكلمنا وتقول لنا السماء دي فيها ايه. هما استريحوا. انا مره كان حد بيقول لي ان العازر 40 سنه بعد ما المسيح قومه من الموت وما رضاش يقول حاجه لانه كان زعلان من المسيح قومه وجابوا على الارض تاني. He wanna be in heaven. He wanna be in heaven. The way to handle this situation is to move our attention to heaven and to think of our eternity. In this case, we are not just tied on our physical existence here. يعني كل ما احنا نتعامل مع انسان ما نتعاملش معاه بشكله الخارجي بوجوده للارض قدامنا، لان لما بيبقى بعيد المثل اللي بيقول البعيد عن العين بعيد عن القلب ده بيتكلم على ايه؟ على الجسد. لكن لما اجي اقرا لبولس الرسول لما بيتكلم عن المحبه يقول ان المحبه اقوى من ايه؟ من موت. يبقى المحبه دي حتى لو في حاله وفاه المحبه دي ما تنتهيش. ليه؟ لان المحبه اقوى من العلاقه الخارجيه. حتى في العالم يسموهم انا ذا كلاس ميت او ورك ميت وي فريند. الفريند المفروض ان هو يكون فيه مور ريليشن. علشان كده احنا لما نيجي نبص على ابائنا نلاقيهم كانوا بيعتبروا ان الموت دي حاجه حلوه. يعني احد الشهداء لما جم يقدموا لي الشهاده قال لهم بس البس احسن لبس عندي. طب ليه؟ علشان كده بيعتبروا الاباء ان ده يوم الزفاف، او بعض الاباء كتبوا فيه ان هو يوم الجراديويشن. ان انا يعني انا فاكر مره كان واحد بيقول لواحد من الاباء انا عندي امتحان صلي لي. قال له يا ابني هو في يوم ما فيش امتحان؟ هو بيتكلم على امتحان في المدرسه، وابونا بيتكلم على ايه؟ على الترايلز اللي احنا فيها. كل يوم في امتحان، كل يوم احنا بنتعرض لامتحانات. علشان كده احنا بنقول تمموا خلاصكم بخوف ورعب. يبقى احنا النهارده في امتحانات، واليوم اللي ربنا بيسمح لنا ان احنا ننتقل فيه احنا فعلا بنتخرج من هذا العالم علشان ناخد الشهاده بتاعتنا. الشهاده بتاعتنا هي ايه؟ هي الجلوس عن يمين الاب، هي الجلوس عن يمين المسيح، هي سماع صوت المسيح نعما ايها العبد الصالح والامين، كنت امينا في القليل اقيمك على الكثير ادخل الى فرح سيدك. لو انا بصت على يوسف انا بس حد يجي يقابلني كده ويقول لي ان هو في يوم من الايام كان عنده مشكله مع يوسف، لا. سيره عطره. عارفين يعني ايه سيره عطره؟ لما بنقول سيره المسيح الزكيه، انتم سيره المسيح الزكيه، يوسف سيره عطره. يعني ايه سيره عطره؟ يعني اي حد بيتكلم على يوسف هي جود ميموريز وذهام، ودوت بيبقى حابب نسميها استحضار السماء على الارض. يعني ايه استحضار السماء على الارض؟ احنا كل حياتنا بتتلخص في كلمه واحده هي المحبه، ان احنا نحب ربنا ونحب بعضنا. لما الانسان يسلك بهذا الحب يبقى هو عايش في السماء، ولما ربنا يشوف ان السماء مكان افضل لهذا الانسان احنا ما نعترضش، نقول يا رب ان هذا الانسان عايش بالحب، والحب اللي انت اديته له خلاه ان هو فعلا الارض ما تستحقوش فيعيش في السماء. فنقول لربنا ايه؟ كما كمل ايام غربته ربنا يعيننا ان احنا ايه نكمل. لان الانسان يا احبائي لا يموت. يعني سفر الرؤيا لما قال طوبى للاموات قال عنها شيء مهم جدا، قال يستريحون من اتعبهم واعمالهم تتبعهم. ولما جه الاباء يتكلموا على الاعمال قالوا لا يبقى من عملك الا شيء واحد هو المحبه. يعني انت ممكن تعمل مجهود كبير جدا بس المجهود ده لو وراه ذاتك ربنا يقول لك متشكر انت مش شايل حسابك. لكن لو عملت المجهود الكبير ده من اجل الحب، من اجل انك تقدم محبه، ربنا يقول لك انا عارف تعبك، انا عارف ايه تعبك. من الحاجات اللي فرحت يوسف ان هو اول ما طلع السماء اول حاجه المسيح بيعملها له ايه؟ يقول يمسح كل دمعه من ايه؟ من عيونهم. مين هنا ما بيمرش بوقت صعب وستراجل وهاردشيبس؟ everybody goes through hard time. اما بيقول يمسح كل دمعه من عيونهم، والاباء يقولوا ان الانسان لما عينيه بتتفتح على المجد في السماء، يعني الاباء يعلمونا المبدا ده، بيقولوا يصغر كل جهاد في مقابل المجد اللي انت تاخده فين؟ في السماء. يعني احنا على الارض لو واحد عايز يروح هارفارد بيتعب بطريقه معينه، عايز يروح اي حاجه دونا ميك ا كومباريزون، لكن انت عارفين كل مكان ليه ايه الايفورتس، يقول لك ده فيري كومبيتيتيف. طيب السماء شكلها ايه؟ السماء فيري كومبيتيتيف،
وكل ما الإنسان بيتعب كل ما بياخد أكتر في السماء. بس بيتعب في إيه؟ مش في أعمال ظاهرة، بيتعب في إن هو يتصاغر ويتباسط ويصير عبارة عن طاقة من الحب تقول تصنع خيرا وسط الناس. وده اللي أعتقد اللي أنا شخصيا أعرفه عن يوسف واللي عملت معاه على مدى 15 سنة اللي فات. علشان كده إحنا بنقول له يا يوسف أنت في السماء في حضن العذراء وإبراهيم وإسحاق ويعقوب، أنت تصلي لنا وتصلي لبابا وماما وأختك علشان ربنا يديهم إيه؟ عذراء. لأن إحنا بنؤمن إن العذراء هو هبة سمائية، لمسة من الروح القدس اللي بنقول عليه الروح القدس الإيه؟ المعزي. الروح القدس المعزي. أول ما عينينا تتفتح على السماء إحنا بنستريح. طول ما عينينا بتبص، ده ملخص الكلام اللي أنا عايز أقوله. هي كلمتين اتنين. طول ما أنا باصص على الأرض أنا هبقى تعبان. أول ما برفع عينيا للسماء وأقرب الكتاب المقدس، هحط على عينيا نظارة الكتاب المقدس عشان أعرف مجد السماء وكرامة القديسين والحياة الجميلة اللي هم عايشين فيها، أفتكر مش هيتبقالي غير إن أنا أتغلب على، أعمل حاجتين: أتغلب على أنانيتي الخاصة بي إن أنا عايز حاجة الشخص ده فيزيكال، والحاجة الثانية إن ده والموتيفيت مي أكتر إن أنا أعيش في السماء. صدقوني إحنا لو نشوف حياة الكنيسة، يعني أنت لما تدوروا على حياة الكنيسة مثلا تلاقوا كل يوم في الكنيسة بتحتفل بمين؟ بالشهداء وقديسين وناس انتقلوا. ليه؟ لأن الكنيسة بتهيئنا إن إحنا نعيش في السماء. فلو عشنا في السماء هنبقى يوسف معنا، لكن طول ما إحنا عايشين في الأرض يوسف إيه؟ بعيد عنا. علشان كده كل الأمور ديت إن أنا أبقى عندي ثقة وحب إن هو في سعادة أبدية، وإن أنا أبتدي أعيش في السماء، فلما أعيش في السماء أعيش معه. أجي الكنيسة أصلي، أرفع قلبي لربنا، أتخيل السماء دي شكلها إيه، أقرأ في الكتاب المقدس. الكتاب المقدس ما بيديناش تفاصيل عن الحاجات معينة، لكن بيدينا الجمال السماء، أورشليم السمائية اللي هم هيروحوها دي شكلها إيه. يعني إزاي الواحد يقف قدام ربنا ويقول له يعني أنا عارف تعبك يعني، وإن أنت استراح من أتعابه. ما في شك إن كل الأمور دي حاجات تعزينا، ربنا يدينا نعمة وبركة. والحقيقة يعني سامحوني أنا هخرج عن الفورمال لاين في الكلام، لكن أنا عشان أوريكم إن يوسف ده بركة يعني، وإسكار وبركة. يعني النهاردة بتحمل لنا أخبار حلوة خالص، إن إحنا دلوقتي قدامنا يعني خمسة الناس راضي عنهم في ناحية البابا مثلا. دي حاجة يمكن بتورينا إن في life of joy around us. فإحنا عايزين نكمل صلاة معنا، وإحنا نعيش ونكمل أيامنا وننتقل ونلتقي كلنا في السماء، وتكمل سحابة الشهود اللي هي ربنا منتظر علشان تكمل أيامها على الأرض. يمكن الناس لسه اتولدت وما اتولدتش، لكن في النهاية كلنا هنجتمع ولن نفترق. حط دي في دماغك، كلنا سنجتمع ولن نفترق مرة أخرى. ربنا يعزينا جميعا لكل مجد وكرامة الأمانة.